وش اتک کنیں یک برے پدا شمارا وتی دیوان ءَ۔ گوں ڈاکٹر گپور شاد ءَ مئے حال احوال برجاہ، بلوچی زبان و لبزانک ءِ بابت ءَ مئے تران بوگا ایں۔ واجہ گپور شاد، شاعری و یک انچیں میدانے، انچو شاہگانے، وسیع ایں کہ ما سجیں روچا گپ بجنیں، اے آسر نہ بی۔ پمیشکا ما کمکے بن گپ ءَ بلوچی زبان ءِ کہ ما نبشتہ رہبند ءِ بابت ءَ نیمگا کائیں۔ بلوچی نبشتہ رہبند ءِ کہ جیڑہاں، و مردم گوشاں کہ واقعی جیڑہاں۔ بلے ما یک حسابی ءَ چاریں، ما نبشتہ کنوک نبشتہ ہم کنگا ہاں، وانوک وانگا ہاں، سرپد بوگ سرپد بوگا ہاں، بلے گوشاں کہ جیڑہ ہستیں، تئی ہیال ءَ اے جیڑہ ہستیں؟ بچا یک چیزے مارا چارگ لوٹی، اگاں ما گپ ءَ را زبان زانتی علم ءِ حساب ءَ کہ بچاراں، یا رہبند سازی ءِ ہما کہ جدید تریں یا نوکتریں علم کہ استاں، گڑا جیڑہ استاں۔ جیڑہ اشیں کہ تو من تو ادا دو مردم یا سے مردم، چار مردم ہرچی بباں، من تو، منا ترا یک بنگپے دیگ بہ بی، او یکیں بنگپ ءِ سرا منا ترا گوشگ بہ بی کہ منا ترا سے تاک، چار تاک دیم نبشتہ کنگی، چار مردم باں، 10 مردم باں، تو ای دہیں مردمانی پدا بیائے ہمے بنگپ ءَ پدا آئی ءِ تہنا باقی میٹرز توکے ہرچی کہ آئی ءَ ہوار کتا، آ گپاں بل، آئی ءَ چی نبشتہ کتا، ای گپاں بل، آئی ءِ تہنا نبشتہ ءِ رہبند یا املا، ما آرتھوگرافی ءَ گوشاں، آرتھوگرافی ءَ را بس بچار، گڑا آرتھوگرافی مئے دہیں مردمانی جدا جدا ایں۔ دنیا ءِ منا دگہ دیما شتگیں زبانی ءِ مثال ءَ پیش دار۔ مثال طور من تو اردو و انگریزی و ونتا زانن نی۔ انگریزی ءِ توکا تو منا بگوش کہ یک جاگہے یا چو بی کہ آئی ءِ سرا ہمے ٹکک لگی و آئی ءِ سرا ٹکک نہ لگی۔ چو بی؟ یا اردو ءَ میں ءَ ہمے رنگ ءَ لکھاں میم یا ہما نون گنہ ءِ گوما۔ تو دیستہ کہ جاگہے ءَ میں ءَ را دگہ ہمزہ ءِ جنگ بوتا و نبشتہ کنگ بوتا؟ نہ بوتا۔ گڑا املا ءَ تو گوشگا ئے کہ مراد ءَ وتی پورا کنگا ئے، آ وتی جاگہ ءَ کہ ہر کس وتی وڑا یک املا ءَ ہر کس ءَ را گونیں وتی حساب ءَ سمجھیتی، یا کہ دومی آئی ءِ یک لہتیں کہ یک کمیونٹی یا کہ حلقہ آئی ءَ را سمجھی وتی جاگہ۔ بلے تو بگوش کہ یونیفائیڈ و یک رازیں یا اسٹینڈرڈ یا گچینیں مارا املائی ہستیں گڑا نیستیں۔ گچینیں املائی ضرورت ایں۔ گچینیں املائی مطلب اشیں کہ پوریں قوم یا پوریں مردم ہما رنگا یک زیر و زبرے یا ٹک و نشانی ردی مکناں، چونکہ دگہ زبانانی نہ کناں، گڑا مئے مکناں، گڑا اشی ءَ را ما گوشاں یا اسٹینڈرڈ آرتھوگرافی یا گچینیں نبشتہ رہبند۔ گران اے گچینیں نبشتہ رہبند ءِ اصول جوڑ کنگ ءِ اصول گران نہ اں۔ یکے منی وڑیں نودربرے ہم اگاں بہ پرمائی کہ تو واجہ یک بلوچی ءِ توارانی یا بلوچی مارفولوجی یا گرامر ءِ اصولانی مطابق ءَ یک نبشتہ رہبندے بنایاں، چونکہ سید ظہور شاہ ہاشمی ءَ بنائینتا، جوڑ کتا، ہا بوتا شریں نبشتہ رہبندے کارآمدیں۔ او ظاہر ہے ہر چیز ءِ توکا موڈیفیکیشن ءِ گنجائش یا کہ بلوچی اکیڈمی ءِ یا کہ اپسالہ ءِ، ما سے مزنیں نبشتہ رہبند کہ مئے کرا سے مزنیں نبشتہ رہبند کہ اے درستانی توکا مراد و پورا بی، بلے تو بگوشے کہ یک رازی یونیفیکیشن و درستیں قوم یکی مثال ترا بگندے یک لفظی ءَ گوں الف ءَ بلکی، یکی ہمزہ زبر ءَ بلکی، گڑا مزنیں پرکے نا۔ ما اے پرک ءَ را صرف و صرف پہ زانندہ گو یا لبزانکی مردم ما نہ مارگا ایں نا۔ پرچہ کہ ما نوں ہمے حد ءَ میچیور و ڈلگ بوتگیں کہ مئے کرا اشانی جیڑہ نیست ایں کہ ما سرپد بہ مثال ترا یکی اگاں پکیر لکھی، یکی اگاں فقیر لکھی، گڑا ما و زانیں کہ اے دوئیں یکیں لبزاں گالواری پرکی، اگاں یکی ہمزہ زبر ءِ گوما نبشتہ کن منا، اگاں یکی الف ءِ گوما ما زانیں، بلے تو نوکیں کہ چکے کہ ہیل دیگ ءَ وانینگ ءَ آ کنفیوزڈ بیت ایں۔ بلوچی زبان ءِ یک رازی یا یونیفارم ءِ بابت ءَ ہم ما اڑتگیں۔ تو اے معاملہ ءَ، اے جیڑہ ءَ را گیش و گیوار کنگ ءِ ارزشت ءِ بابت ءَ تو چے گوش ئے؟ چہ گنوک و گنوخ جیڑہ نہ ایں۔ اے ورائٹیاں یا گالواراں یا قسماں زبانانی توکا ہمینچو گالوار بی، آ اودا مسئلہ نہ ایں۔ پہ گوشگ ءَ، پہ گوشتن ءَ۔ بلے تو وہدے نبشتہ ءَ کائے گڑا دنیا ءَ، مثال طور انگریزی ءَ ما مثالے دئیں، انگریزی ءَ را ہم دنیا ءَ وتی گالوار است ایں، نہ کہ انگریزی ءَ را گالوار نیست ایں، بلے انگریزی ءَ یک گالواری ہمے لندن ءِ گالوار ءَ را زرتا وتی اسٹینڈرڈ گالوار کتا۔ دنیا ءِ دگہ درستیں زباناں تو چاراں کنے، آہاں گیشتر چہ فارمولا دو سے آں، یکی تو یک گالوارے بزور، یکی وشیں گڑا تو بازیں گالواراناں یک جاگہ بکن و آہانی یکے گرامر ءَ شرتر، ایشانی گچین بکن، شرتریں چیزاناں بزور و پدا یک حد دیما بیار۔ یا و سہمی طریقہ ایشیں کہ ہر یک گالوارے ءَ را بل وتی رنگ ءَ نبشتہ کن، آئی ءِ وتی نبشتہ رہبندے بہ بی۔ بلے ایشی ءِ مطلب ایشیں کہ تو گالواراں کہ وہدے ہمینچو دور کنے، آئی ءَ را ہمینچو اے رنگ ءَ پرمائے، گڑا بوت کن، پرچہ اے گالوار بوتگاں دنیا ءِ توکا کہ پدا رندا ایشاں زبانی دروشم زرتا۔ گالوار تو گوشگ ءَ یونیفیکیشن ءِ نقصان ایشیں کہ گالوارانی چیزی نہ چیزی نقصان بی، بلے یونیفیکیشن ءِ مستریں پائدہ ایشیں کہ پوریں زبان ءَ را یک کن۔ زبان بہر و تہر پدا نہ بیتیں۔ نوں اے و ایشوی نہ کہ تو غنوک لکھے یا کہ گنوک نبشتہ کنے۔ اے و نبشتہ چنے، بلے تو اسٹینڈرڈ وہدے کائے، زاناں دگہ اردو ءَ زاناں وتی دگہ گالوار نے، یا کہ پارسی ءَ وتی دگہ گالوار نے، یا کردی و دگہ زبان کہ استاں، فرنچ و جرمن و دنیا ءِ جہان ءِ ہرچی کہ زبان استاں، آہانا وتی گالوار نیستاں۔ آ یک گالواریا یا کہ یک اسٹینڈرڈیا پرچہ نبشتہ کنگا ہاں۔ اسٹینڈرڈ مطلب ایشیں کہ یونیفائیڈ کنگیں، یک راز کنگیں۔ البتہ اسٹینڈرڈ پراسس مئے کرا کہ دیم روی نہ کنگا، آئی ءِ مستریں ریزن ایشیں کہ دنیا ہر جاگہ کہ اسٹینڈرڈ زبان جوڑ کنگ بوتگاں، آ گیشتر ہماودے سرکار ءَ جوڑ کتگاں۔ سرکار ءَ چون جوڑ کتگاں؟ سرکار ءِ کرا سکیں یک جنبش قلم یا بیت۔ مسئلہ انہیں سرکار باندا حکم بداں کہ بلوچی زبان ءَ را اسکولاں وانینگ بی و آئی ءِ کجام یک نبشتہ رہبندی بزوری۔ مثلاً بلوچی اکیڈمی ءَ زرتے، سید ہاشمی ءَ توری زرتے، یا کہ اپسالہ ءَ زرتے، یا کہ ایشاں چہ ابید ہم دگری زرتے۔ آ بگوشی کہ نبشتہ رہبند ایشیں و سجہیں گونڈوانا ہمے نبشتہ رہبند ءِ کتاب استاد بدنت انت۔ یک پدریچی ءَ چہ پد پوریں تو ستر بگوشے کہ ہرابیں یا ستر تو بگوشے کہ ایشی ءِ توکا نقص و نزوری استاں، یک یا مشکل و گرانی استاں، بلے یک پدریچی ءَ چہ پد تئی من تو ممن نہ بلکیں، بلے منی تئی چک پدا آئی ءَ واناں و ہمائی ءَ سرپد باں و توری اے و املا ءِ مسئلہ بو۔ دومی اسٹینڈرڈائزیشن، گالواری اسٹینڈرڈ، یک اگاں سرکار بگوشی کہ کوہ سلیمان ءِ گالوار اسٹینڈرڈ ایں، منی تئی مکران ءِ درستیں گونڈوے سرپد باں۔ پرچہ کہ آئی ءَ را اسکول ءَ وانینگ ءَ ایں۔ آ و ہمیشی ما شما اردو دگہ زبان ءَ کہ سرپد بنے، ما شما وتی ہم یک اسٹینڈرڈی وتی زبان ءَ ہم سرپد بن۔ بلے مئے کرا چونکہ اے معاملہ مئے جند ءِ عام مردم ءِ کرا ایں، آ اودا سرکار ءِ نیمگ ءَ چہ چوشیں ہچ وڑیں یک جہدے یا کہ چوشیں ہچ وڑیں واہگے نیست ایں۔ گڑا مئے اے کہ باز رنگی ایں نبشتہ رہبندے، یا من بگوشاں کہ ہر کسی کرا وتی جدائیں نبشتہ رہبندے است۔ مئے بازیں مردم گوشی کہ سید نبشتہ رہبند ءَ ما نبشتہ کنگا ہاں۔ من ترا گوشیں کہ برو آ 100 درصد سید نبشتہ رہبند ءَ را کس فالو کنگا نہ ایں، کس آئی نبشتہ کن۔ چندے چار پنچ شش مردم ءَ یلہ دے کہ سک باز محتاطیں رنگے نبشتہ کنگا ایں۔ سک باز پہازگ و پہریزگا ایں وترا نبشتہ کنگا ایں، بلے آہانی توکا ہم تو اگاں بروئے ٹیکنیکلی پدا تو زبان زانتی نزوری گندے کہ سید ءَ را آ رنگ ءَ یا کہ بلوچی اکیڈمی ءِ مثال ءَ پدا زوراں۔ بلوچی اکیڈمی ءِ نبشتہ رہبند ءَ کس اوں 100 درصد نبشتہ کنگا نہ ایں۔ پرچہ کہ مئے دل ہمود لوٹی یا کہ اپسالا ہوں کا 100% یا کہ ساری حاجی قیوم و اکبر بارکزئی ای کا 100% نبشتہ کنگا نے۔ ما یکیں وتی نبشتانک ءِ توکا یک لفظے ما ہمے لفظ ءَ جاگہ خیال لکھیں، جاگہ حیال لکھیں، جاگہ کاپے گوما نبشتہ کنیں، جاگہ خیے گوما نبشتہ کنیں، جاگہ دو چشمی ای گوما نبشتہ کنیں۔ ایشی مطلب ایشی کہ گڑا مئے کرا یک دروشمے، یک اسٹینڈرڈ دروشمے نبشتہ نیستیں یا نبشتہ رہبندے اسٹینڈرڈ نیستیں۔ پدا گالواری اسٹینڈرڈ نیست۔ گالواری اسٹینڈرڈ و انگا یک برے یلہ دے، ما یک برے تنینگتا وتی نبشتہ رہبند ءَ را یک راز کت نہ کتا۔ دومی صورت اشیں، اگاں سرکار نہ کن گڑا کئے بہ کن، ہاں، دومی گپ اشیں۔ سرکار نہ کن گڑا بلوچی ءِ ہرچ ادارہ استاں۔ اے ادارہ وت من وتا بہ ننداں، زبان زانتی معاملہ ہم بچاراں، چاگردی و راجداری و دگہ اندگہ درستیں معاملہ، پرچہ اے اڑاند دیما تہنا زبان زانتی نہ، نبشتہ رہبند سے من پراسساں، سے پیزاناں من گوشنی۔ اولی گوشیں کہ نبشتہ رہبند جوڑ کنگ۔ مثال طور سید ہاشمی ءَ یک نبشتہ رہبندے جوڑ کتا یا بلوچی اکیڈمی ءَ یک نبشتہ رہبندے جوڑ کتا۔ دومی آئی ءِ امپلیمنٹیشن ہے کہ من گو سرکار ءِ کرا و ارزان نہ امپلیمنٹ کنگ۔ آئی ءَ را امپلیمنٹ بکن، مردمان بگوشی کہ بھئی اے ترا کنگی ہیں یا گونڈواں وانینگی، گونڈواں بوانینی، گونڈو واننتے۔ بلے عام مردم ءِ دست ءَ گران ہیں۔ سہمی معاملہ ایکسپٹنسی، قبولیت، منوگری ہیں۔ تو ستر شریں نبشتہ رہبندے جوڑ بکنے، بلے یک مردمے پاد کیت گوشی من نہ مننی، چون کنے؟ یک گروپے پاد بے یا ٹولی پاد بے گوشی من نہ مننی، ہمے وڑے نہ مئے کرا، ہمے وڑ بوتا و ہمے وڑے انگا و ہمے وڑے۔ ما شما منن نہ منن شر، مئے کرا معاملہ تنیگتا ہمے وڑا کہ مثال طور مئے مزنیں نبشتہ رہبند و کسانیں نبشتہ رہبند درستاں بچار، ہر کسی کرا وتی وتی اے حلقہ ای ہستیں کہ آ نبشتہ پالو کنگا ہیں۔ پدا ما پدا اے گپ ءَ زور دیگا ہوں کہ 100% کس آئی ءَ را، آئی رندگیری ءَ یا کہ آئی ءَ ہما وڑ نبشتہ کنگا نہیں۔ بچا زبان کہ وہدے یکے وشیں کہ بلوچی ترس زبانانی ہما کہ ترسناکی کہ استیں یا کہ بیم آماچی کہ استیں، بلوچی ہا جاگہ و سر نئیں کہ ما بگوشن کہ باندات و پونشین یا کہ اے جنریشن و اے پدریچ چہ پد بلوچی یا اے نسل چہ پد بلوچی گوشگ نبی۔ دنیا چوشیں ترسناکیں زبان سک بازیں، سک بے کساس ہزارانی حسابا ہستیں۔ گونڈیں گونڈیں آبادیانی زباناں، زبان گونڈ نہ باں، مردم کم باں۔ اصلا زبانانی مرگ زبانانی مردمانی وتی رویہاں و ہما جاگہ کہ مردم نشتگاں، ہما سیٹ اپ و ہما ملکاں کہ نشتگاں، ہما ملک و حاکمانی رویہاں چی زبان میرا۔ زبانانی مرگ ءِ دو مستریں سبب کہ بیان کنگ بی، یکی سوشیو اکنامک ایں، معاشی و سماجی ایں، یکی سوشیو پولیٹیکل ایں، معاشی و سیاسی یا راجداری ایں۔ نوں مئے کرا کہ ما کہ گوشگائیں کہ زبان کہ کم بوانیں، اے گپا ما مردم گوشگائیں کہ کتاب زیادہ بوگاں، بلے ما نزاناں کہ مئے بازیں، مثال طور تئی سندھ ءَ چنچو پرسنٹ یا درصد آبادی بلوچ ایں، او چنچو اے درصد ءِ توکا چنچو درصد بلوچی ہبر کنگا ایں۔ تہنا مردم ہما جاگہانی نظر ءَ مکن، مردم تہنا مکران ءَ مردم مچاری نا کہ آودا اگن تو گوشے کہ 100% بلوچ بلوچی ہبر کنگا ہاں، آودا مچار۔ آودا ہوں بچار، آودا لہتے معاملہ اتکن ہوں۔ اے نہیں کہ مکران ءِ زبان نوں اثر انداز نہ بوتا، اے کہ تئی کرا سوشل میڈیا اتکا، میڈیا ءِ زورا اتکگاں یا کہ دگہ اسکول وانگ جاہانی سبب اتکگاں، پرائیویٹ و انگریزی دگہ اسکول، بلے ہمے رنگا پنجاب ءَ چنچو درصد آبادی بلوچی، آہانی توکا بلوچی چنچو مردم ہبر کنگا ایں۔ یا تئی نصیر آباد ءَ چنچو بلوچ نوں سندھی ہبر کنگا ہاں، یا تئی مسقط ءَ چنچو بلوچاں کہ عربی ہبر کنگا ہاں، تئی تو روئے ایران زمین ءَ کہ اودا بلوچانی مزنیں آبادی، آودا چینچو بلوچ بوتگاں کہ آہاں 100 سال ءَ ساری یا 50 سال ءَ ساری بلوچی ءَ ہبر کتگ، ہب جتا، نوں آ پارسی، آہانی چک پارسی ہبر کنگ ءَ ہاں۔ اے رنگ ءَ اگاں تو اعداد و شماراں یا کہ شمار بکنے، گڑا تئی لکھانی حساب ءَ مردماں وتی زبان یلہ داتا۔ مطلب 50 سال ءَ، 100 سال ءَ یا 200 سال ءَ پشتا برو تری۔ مطلب برو پشتا کہ تئی ہمے مردم کہ ساری ءَ اود نندوک بلوچ بوت، بلوچاں، قوم بلوچیں، یا کہ آہانی، تو بگوش کہ بلوچ راج، بلے ہبر بلوچی ءَ نہ کنگا، ایشی مطلب ایشی کہ گڑا مزنیں کساسی ءَ وتی زبان یلہ داتا۔ نوں انوگیں زمانگ ءَ پدا ممکن ہے ریوائیولی مزنیں یا کسانیں حدیا تئی کرا ہما مردمانوں پدا سوشل میڈیا ءِ برکت ءَ یا کتابانی دگہ چیزانی برکت ءَ وتی چیزاناں وانگ ءَ ہاں، بلے کار کنگ لوٹی ظاہریں۔ نوں بلوچی زبان ءَ را چونکہ کروڑانی مردمانی زبان ہے، چوشیں مزنیں ترس نے کہ تو بگوشے کہ باندات و پونشی یا کہ دیمے نسل و پدریچ ءَ اے زبان گار بہ بی، بلے ترس ءَ گوڑ جتا۔ اے نہیں کہ ترس نیست انت۔ تو کار مکنے گڑا ترس ہما، گڑا باندا آئیے مشکل بنت انت، پرچہ کہ ہما چیز کہ بلوچ زبان ءَ را بیمے آماچ کن تئی دستان ہاں۔ مثال طورا تئی کرا راج، سیاسی، سماجی درستیں معاملہ تئی وتی کرا نہ انت، تو آہانی واجہ و واہند کہ وت نہ ئے، تو آہانا ہما رنگا وتی حسابا کہ تو لوٹے کہ ہما رنگا دیمروی زبان بکن، آ اودا نیست، بلکہ رویہ درشک انت، ترند انت۔ تئی زبان ءِ سرا رویہ درشک انت۔ تئی مطلب اش انت کہ ہمود تو نشتگے، آہانی رویہ درشک انت، و دومی اش انت کہ تئی رویہ ہم سک باز پازیٹیو یا کہ سک باز تو بگوش کہ شر وش نہ انت۔ زبان گشوکے؟ گشوکے ہم جندے رویہ گوں وتی، مطلب ما دپا و گوشن کہ بلوچی مئے وتی شادیں زبانے، بلے مئے توکا عام مردم، ما شاعر و ادیبانی گپاں نہ آں کہ ہما کہ لٹریچر کو بندوکاں، چنچو مردماں کہ ہا بلوچ کتاب واناں۔ چنچو مردماں کہ تو سوشل میڈیا یا میڈیا ءِ توسط ءَ چنچو گونڈواں تو زبان ءَ کہ ہر دیں کہ چارے کہ ترس ءَ، گڑا ترس ءَ برزا مچار، پیرین ءَ مچار، پیرین آکری ایں کہ زبان ءَ یلہ داں۔ زبان ءَ یلہ داں، کسانیں چک یلہ داں۔ وتی چکے انو زبان ءَ بچار کہ چنچو درچکانی ناماں کہ تئی بلوچ ءِ وتی درچکانی ناماں کہ تئی چکی زان۔ چنچو حساب و گنتیاں کہ تئی چکی بلوچی ءَ زان۔ مارا و گونڈو مئے جست کناں، ما گوشاں کہ اے انچکیاں گوشی، ایشی ءَ را انگلش ءَ بگو چنچو گوشاں نا۔ مطلب مئے تہنا جیڑہ نا، یا کہ چنچو چاگردی دگہ چیزاں، تئی زمین ءِ چیزاں کہ تئی چکی زانتیں، آئی ءَ را بلوچی ءَ۔ نوں تو سروپا را گونڈو ایپل گوشی نا۔ گڑا کمو تو بجیڑ کہ ای معاملہ انو لبز اتکا پترتا، پینیٹریٹ بوتا، رندا زبان مرگا، زبان مدام بن رہبند بچار کہ بن رہبند متاثر بو، گڑا بزاں زبان آرا مزنیں لینگوسٹیکلی یا کہ زبان زانتی صورتا مزنیں جیڑہانی آماچیں۔ جی، لبزانی انگہ روا باز جگہ بی، بلے لبز کورے وڑا تو اگن دپا پچ بکنے کہ ہر لبزی ہم وشت بکیں، درآمدیں منی لبز منی کرا ہستیں، ما ہوں آئی چہ زبان وتی ابرمی دروشما درآمدیں لبز زوری، دگرا ہوں لبز داں۔ اے زور و بدل ابرمی رنگا بی، یک لبزی جاگہ یکی گیپتیں۔ بلے تو اگاں گوشے کہ ما ابرما چہ گیشتر بلڈوزیں رنگے ءَ کہ کیتیں کہ پورئیں زبان ءَ را یلگار و دگہ لبزانی بیتیں کہ تئی انو مئے، او، مئے کرا بلے جاگہ بٹ گوشاں ما تو وانندہیں کلاسے یونیورسٹیز آنی ٹیچراں، یونیورسٹی آنی اسٹوڈنٹاں، آہو تو وہدی بچار وانندہیں کلاسے برو زبان ءَ بچار تو زانے کہ زبان کجام حد ءَ۔ ہمے کہ من گو بٹ، فار، ای مئے کرا، ایشاں فنکشنل مورفیم، ای مورفیم الدو دنیا زبان توکا، مارفولوجی توکا دنیا بدل نہ باں۔ مئے زبان ای تاں کہ روگا ہاں، گڑا ترسے آماچ ہوا، مردم چاڑکا بہ بی، مردم ہی بابت ء بجیڑی کہ مئے چیز میزان میزانا چہ دستا برواں، ایشی چہ ساری ما وتی گر و دار بکنیں۔ شما واجہ چو کہ نگد سرا کار ہم کتا، و قاضی صاحب باروا شمئے کتابے کہ تنیگا دم نہ برتگاں، شی ابید ہر وہد شمئے مضمون ہم دیما کایاں، نبشتانک دیما کاہاں۔ بلوچی ء نگد نیست، یا تو گوشے ہستیں، گڑا تو مارا بگیشینے بدی، بلے گمان می بی کہ بلوچی ء نگد نیست یا سک باز نزوریں۔ تو اے نگد نہ بوگ ء تاوان زبان ء یا لبزانک ء چہ پیما رسگا ہاں؟ بچا تنقید پہ لبزانک ء اہمیں چیزے، سکیں پر ارزشتیں چیزے۔ اگاں مہ بی گڑا لبزانک کہ توکا یا وت سری یے کیتیں کہ تو نہ زانگئے کہ شر و ہراب ء کیلو چی ہیں نا۔ تئی کرا ہما کیلو ء کہ کارا کنتیں یا نگد کنتیں، ظاہریں ساچشت بہ باں یا کہ اندگہ معاملہ بہ بنتیں یا کہ فکشن و نان فکشن ہرچی کہ بہ بنتیں، اشانا گیش و گیوار ء کارا یا کہ اشانا دیمروی دیگ ء کارا نگد کنتیں۔ نوں تئی جست اش انت کہ بلوچی ء نگد بوگا ایں نہ بوگا ایں۔ نگد مئے کرا اگاں ما وتارا دگہ زبانانی دیم پہ دیمی ء بچاراں گڑا نہ بوگ ء برابر ایں۔ یکے اش انت کہ مئے کرا نگد ء زمانگ ء ہم ما بچاراں نا، مطلب 70 ء زمانگ ء کریم دشتی ء کہ ما بنگیجی بکناں یا 60 ء زمانگ ء کریم دشتی ء چہ بنگیجی بکناں، گڑا انو بیا مئے کرا نگد، پراپر نگد کنگ ء یک ہمے کہ ریٹن ایں یا کہ نبشتہی نگد ایں، آئی ء عمر ہم کسان ایں۔ ظاہر ایں عمرے لوٹی بازیں چیزانی پکا بوگ و بازیں چیزانی گیشگ ء عمر لوٹی۔ بلوچی ء را مزنیں حسابی ء نگدکاری بلوچی ء تہا نیست ایں۔ دومی ایش انت کہ مئے کرا نگدی اصول ما کہ گوشن کہ گڑا ما گوشن وتی روایتاں چون گڑا ما در بجناں، اے دگہ یک جیڑہ مئے دیما کیتیں۔ منی وتی اندازہ و خیال اشیں کہ مئے کرا اورل شر و ہرابے ضرور شعر، شریں شعر و ہرابیں شعر پجار بوتا۔ اگاں پجار مہ بوتیں گڑا مئے پیریناں ملا پازل تہنا پشت نہ گیتکگا ہزاراں شاعرانی توکا، یا مست تہنا پشت نہ گیتکگا ہزاراں شاعرانی توکا، یا کلاسیکل شاعری ہما گچینیں شعر تہنا پشت نہ گیتکگ اتاں ہزاراں شعرانی توکا۔ ایشی مطلب ایشیں کہ تئی کرا اورل رنگا، من اے مثال وتی نوشتانک ءِ تہا ہم داتگ کہ پازل ءِ زمانگ ءِ چکاس بندے پازل و ملا بوہیر دگہ شاعرانی درمیان ءَ نود ءِ سر ءَ یک چکاس بندے بی۔ اے چکاس بند ءَ پازل وڑیں شاعری ءِ شعر ءَ را اولی داد دیگ نہ بیت و دگہ شاعری ءَ دیگ بی۔ ایشی مطلب ایش انت کہ گڑا شعر زانت بوتگ ءَ۔ مردماں زانتگ کہ شریں شعر کجامیں یا کہ آنی کرا کیلوئی و بوتگ کہ مئے کرا شریں شعر کجامیں نا، ہما زمانگ ءِ شریں شعر کجامیں۔ گڑا مارا دومی ایشیں کہ مارا ہمے شعرانی تہا ہم چارگی کہ مئے شعرانی توکا ہست چی؟ ازمی کجام چیز مانا، یا کہ زیبائی ءِ یہ کجام چیز مانا، پگری کجام چیز مانا۔ اے تو وہدے وتی گوستا کہ وہدے پولان کنے، ما ساری ءَ کہ مئے کرا پٹگ و پولگ ءِ تحمل کم ایں مئے مردمانی کرا، یا و ما انچو وانندہ نہ ایں، یا و ما انچو سرپد نہ ایں، یا و ما گزارہ والا ہاں۔ تئی گپ بالکل شر ایں، برابر ایں۔ نگد ءِ کہ ہما باروا تئی نقطہ نظر ایں، آوا ہنی ہم دیما آتک، پیسرا ہم شما کہ بلوچی عہدی شاعری باروا گپ ءَ ات، اودا ہم لہتے یک نقطہ و چیز دیما اتکا۔ بلے پدا ہم ہمے سائنٹیفک اصولانی ردا بلوچی ءِ نگد چون بندات بوت کنت؟ ما وتی ہمے گپ کہ ہمے دا گڈتا، مئے بچہ یک ایشی کہ مئے تنقید کہ ما وہدے گوشگا ہاں، گڑا مئے شعر ءِ یا مئے قصہ ءِ ایشانی بابت ءَ یا مئے ساچشتانی بابت ءَ بیتیں۔ مئے ساچشتانی بابت ءَ مارا یک برے ہر چیزاں ہمے ساچشتانی توکا چہ تنقیدی ہما کہ ایلیمنٹس کہ استاں، آ شوہازگی انت کہ مئے کرا قصہانی تہا بار بار یک چیزے پرچہ پیداکیں، یا مارا اے چیز پرچہ دوست بوتا، یا مئے مردمانی جانے پٹا پرچہ بالاچ ءِ شعر، یا پرچہ آنی شے مرید ءِ شعر، پرچہ پنجورینی، ایشی مطلب اشیں کہ تئی کرا پوریں روایت ءَ گڑا ہمے چیز بوتا۔ دومی اشیں کہ دنیا ہے نا، دنیا ءَ ما ساری ءَ گو کہ ترا دنیا دیم پہ دیم کنگی ایں، گوں چارگی ایں، گوں وتا کمپیریٹیولی چارگی ایں، کمپیریزن کنگی ایں کہ دنیا ءَ وتی شعر ءَ، وتی ادب ءِ سرا تنقید چون کتا، او مئے کرا تنقیدی معاملہ چون ءَ، او دنیا ءِ تنقیدانی کرا چی، کجام کجام چیز بوتگاں کہ آہاں تنقید کتا، مئے کرا کجام کجام چیزاں کہ ما تنیگتا آہانی سرا گپ نہ جتا یا کہ آہانی سرا گپ جنگی یا آئی ءِ پیگری معاملہ بہ بی، ازمی معاملہ بہ بی، معنائی معاملہ بہ بی، زیبائی معاملہ، درستیں معاملہ شعر و قصہ ءِ تئی کرا استیں۔ ای قصہ یا کہ ای شعر کہ انو کہ مئے کرا اتکا، ایشی روایت مئیگیں درآمدی، اے ترا ہم چارگ لوٹی۔ اے درستیں چیز اگاں درآمدیں، درآمد تنہا ڈبہ من درآمد نہ گوشگا ہوں نا، تنہا پریم من درآمد نہ گوشگا ہوں۔ پریم وہ مدام بدل بنا، پوٹو ہمائیں یا کہ پوٹو ءِ توکا ہما روایتانی ندارہ گندگ پیداکاں، گڑا تو بزان کہ تو وتی روایتاں چہ زرتا پیداک ئے۔ اگاں ناں گڑا تئی کرا بازیں چیزے انچیں بی کہ آدگہ روایتاں چہ اتکگاں۔ اے ہم ترا گیشینگی کہ بھئی اے کہ مزنیں، من نہ گوشاں، بگندے مئے کرا انچیں مزنیں شاعر در بیتیں یا انچیں مزنیں قصہ کار در بیتیں کہ ہاں، درآمدیں روایتاں چہ تخلیق چہ وتی معاملہ ہاں مزنیں تخلیق کاری کتا۔ واجہ، چو کہ شما بلوچستان اکیڈمی تربت ءِ سروک ات، کارمستر ات، ما یک چیزے مارتا کہ بلوچانی بارہ گوشی کہ ادارہ سازی ءَ باز نزوراں۔ و پدا ادارہانی سرا ہم مدام ہمے نقد و ایراد گرگ بیت کہ بلوچی زبان و لبزانک ءِ واسطہ کہ ہما کارش کنگ لوٹاں، آہاں کنگا نہاں۔ شما اے بابت ءَ چے گوشیت؟ یکے گوشیں کہ ما ادارہ سازی ءَ را کمو چو بچارن کہ ادارہ آہانا چون جوڑ کتہ، دنیا کہ بوتگاں، اودا ادارہ چون سازگ بوتگاں و ادارہ سازی ءِ ضروری نہیں کہ معنی ایشیں کہ ہر مردم اے ادارہ ءِ، ادارہ سازوکیں مردمے بہ بیتیں۔ مثال طور ہر تخلیق کارے بہ بیت تو گوشے کہ ہا یک ادارہ ءِ جوڑ کت بکن یا الم نہ ایں یا کہ ادارہ ءِ بسازی۔ ظاہر ایں ادارہ آنی وتی ایڈمنسٹریٹو ہم ایشو بنتیں۔ بلے مئے بلوچی ادارہ آنی دیمروی نہ کنگ ءِ پشتا منی دلاں یکے گوشیں کہ ما ممکن ایں آ وڑا مئے کرا کمٹمنٹ نہ بوتا۔ من کمٹمنٹ ءَ چہ ابید دگہ یک چیزے ادارہاں کجام چیزے ما بارتیں؟ بازیں چیزے، یکے تئی کمٹمنٹ بیتیں، یکے تئی کرا انٹلیکٹ بیتیں، یکے تئی کرا فائنانشل بیتیں، فائنانس بیتیں۔ بلوچی ادارہ سک کم ادارہاں کہ آہانی کرا فائنانس ہستیں۔ بلوچستان اکیڈمی ءِ گپا ءَ، بلوچستان اکیڈمی ءَ تقریباً 40 سال بہ بی انوں کہ جوڑ بوتا۔ بلوچستان اکیڈمی ءِ معاشی وسیلہ چی بوتگاں کہ کار بکناں؟ اے و مزنیں گنجے کہ بلوچستان اکیڈمی ءَ را ماڑی استیں، مزنیں گنجے کہ بلوچستان اکیڈمی ءِ دپ پچیں، مزنیں گنجے کہ اودا مردم کاہاں، ادبی سرکل بی، ننداں، ڈسکشن بی، دگہ ادبی پروگرام بنتیں۔ بلے اگاں تو بچارے دنیا ءَ یا ہمے ملک ءَ بچارے دگہ ادارہانی ما کہ آہانی سیٹ اپاں کہ چاراں، آہانی کرا مزنیں وسائل استیں۔ مئے کرا ادبی ادارہانا، ادبی ادارہ باز انا، سک باز انا، تہنا یک و دو اکیڈمی ءِ من ناما مگراں۔ مثال طورا گوادر ءَ سید ہاشمی اکیڈمی آئی کرا چی استیں؟ گوادر ءَ دگہ یکے استیں، اکیڈمی آف گوادر لٹریچر، داد صاحب ءِ ادارہ آنی کرا گال ایں۔ آئی کرا چی استیں؟ وسائل چی استیں؟ کار نہ کنگا۔ ہاں، ہر جاگہ کہ کار نہ بی، مردم بچار، مثال طور تو انوگیں زمانگا یک پروگرام، سیمینارے بکن یا کہ تو بگوش کہ یا لیکچر پروگرامے بکن، ہر چیزے بکن، کم چہ کم کسانیں لیولے اگاں تو کنے یا کسانیں حسابے کنے، ترا 1,80,000 ءِ خرچہ کیت انت، تو کسانیں حسابے بکن۔ مزنیں اگاں تو سیمینارے، مزنیں فیسٹیولے یا مزنیں چیزے بکنے، تئی کرا تو برو دنیا ءَ بچار کہ بنتیں، اودا لکھانی حساب ءَ تئی کرا خرچہ کیت انت۔ تئی کرا وتی ہمے کہ تو داشتگاں، تئی چوکیداراں، چپراسیاں یا ہمے ملازماں، ایشانی پگار کہ در نیت انت، تو دگہ مزنیں پروگرام چون کت کنے؟ اے چیزاں مئے مردم چونہا نہ چاراں۔ بچارنت گڑا تنقید کنگے باز جاگہ۔ ایشی ءَ چہ ابید ہم اگاں گپ بلوچستان اکیڈمی یا دگہ اکیڈمی ءِ کیت انت، آہانی اگاں بے وسائلی ءَ تو آہانی پرفارمنس و کارکردگی ءَ بچارے بد نہ انت۔ بلوچستان اکیڈمی ءَ یا سید ہاشمی اکیڈمی ءَ، اے اکیڈمیاں وتی حساب ءَ یا بلوچی اکیڈمی ءَ، اے اکیڈمیانی تو ہما کہ کتگیں کاراناں بچارے، ایشانی کہ اے کار و اے وسائلاں گوں و اے مردماں گوں تئی کرا چنچو مردم انٹلیکچوئل ادارہانی توکا استیں کہ آ کار کنگا ہاں، کار کنوکیں مردم چنتاں۔ و ہمے مردم کہ کاہاں کہ مزنیں اگاں ادارہ ءِ توکا، آ ادارہ ءِ دیمروی ءَ چہ گیشتر وتی جند ءِ دیمروی و وتی جند ءِ، ہما ادارہ ءِ واستہ چنچو دگہ جیڑہ و جنجال پیدا کنگ بنت۔ اے درستیں چیز مارا چارگ لوٹاں۔ مئے کرا چوش کہ ما ستر گپ بجناں، ما گپ باز چونا جناں، بلے ما ستر گپ بجناں، مئے کرا کمٹمنٹ آ حسابا ادبی کمٹمنٹ مئے کرا نیست ایں۔ پہ زبان ءَ آ کمٹمنٹ نے کہ مارا مئے ہما ذات ءَ پہ مئے وتی کمٹمنٹ بنتیں، آ کمٹمنٹ مئے کرا نے۔ سوشل میڈیا زمانگے، ہر کس ءَ را قلمے استیں، ہر کس ءَ را زبانے استیں، ہر کس ہر کس ءَ را ہرچ بدی گوشت کت کن، زاو بدو، زاو زکتی کت کت کن، آ و کتی کن۔ بلے حقیقت ءَ ہمے مردم ءَ را کسے جست بکن کہ تو اے ادارہ ءَ را یا اے مردم ءَ را، کسے ءَ را کہ تو گوشگ ءَ ئے، تو ایشی ءِ بابت ءَ، ایشی ءِ ہسٹری ءَ یا کہ ایشی ءِ بنزہ ءَ سرپد ئے، سرپد نہ ئے۔ تو جست بکن کہ انو تو اگاں یک مردمے بلوچستان اکیڈمی ءَ گوشی، تو آئی ءَ را جست بکن کہ بلوچستان اکیڈمی ءِ کرا وسائل چینچو است؟ یک کتابے کشگ ءَ ترا انو 3 و 4 لکھ کلدار یک کسانیں کتابے کشگ ءَ لوٹی۔ مزنیں کتابے کہ اگاں 1000 تاکے کتابے تو اگاں 4000 یا 5000 دانگ بکشے، گڑا ترا 50، 60 لکھ ءِ ضرورت بیتیں۔ انوگیں حسابا یا مزنیں معاملہ گو کہ مزنیں پروجیکٹے، پروجیکٹانی گپ بی، پروجیکٹ تئی کرا زر بہ بی تو پروجیکٹ جوڑ کنے، پروجیکٹانی سر کار کنے۔ مثال طورا یک مزنیں ڈکشنری یے جوڑ کنگا پروجیکٹ تو جوڑ کو، تو ہما مردم را کہ کار گرے آئی را پشدردی و لوٹی نا، تو ہما مردم کہ نبشتہ کاریں آئی را وتی رائلٹی و لوٹی، تو آئی را کہ ہچ نہ دیے، آ مردم دنیا اگاں اے کار بوتگا، آ اودا پروجیکٹانا کروڑانی حسابا زر دیگ بوتا۔ لکھانی حساب ءَ زر دیگ بوتا۔ نوں گڑا کار دنیا ءَ آودا، آودے سرکار ءَ بگر تانکہ این جی اوز و دگہ ہما مالی و معاشی ادارہ کہ استاں، آہاں کمک کتا۔ دنیا ءَ ہچ چوشیں ادارہ نہیں کہ آودا بے وسائل آہاں کار کتا، نہ بی کار۔ اے ہر کس گوشی دروگ بندی کہ بے وسائل کار بیتی۔ پدا بچار یک مثالے مارا دیاں کہ بے وسائل، ما یک گپ سید ءَ بے وسائل کار کتا، ما اے گپا منو گرن کہ انٹلیکچوئل کار بی، بلے تو انٹلیکچوئل کار، مثال طور سید ڈکشنری ہیں، سید ڈکشنری ءَ تئی کرا زر مہ بی چون چاپے؟ نبشتہ بی، نبشتہ ہر رائٹر وتی بساتا، وتی قدا، وتی بستارا نبشتہ کت کن یا کہ چیزے ایر کت کن، بلے وتی کمٹمنٹ ءِ حساب ءَ کت کن، بلے ہمے نبشتہ ءَ را پدا مخلوق ءَ سر کنگ ءَ تئی کرا پدا وسائل ءِ ضرورت بیت۔ مردماناں، مطلب تو گوشگا ئے کہ ما 500 دانگ چاپیں، 500 و ہزار کروڑانی بلوچ توکا و مطلب اش انت کہ آرت تہا وہدے برابر نہ بی نا، ترا گڑا ہزارانی ہر مردمے کرا اگاں ترا سید سر کنگی، گڑا ترا سید ءِ یک کتابے ہزارانی حساب ءَ چاپگی، انچوش کہ انگریزی ءَ چاپاں، انچو کہ دگہ زبانانی چاپاں، ہزارانی یا کہ پارسی مئے ہمساہگی آنی چاپاں، آنی مزنیں مزنیں کتاب۔ تو اگاں گوشے کہ ما میراث کتاب ءَ را یا دگہ مزنیں مئے کتابے، ما آئی ءَ را ہر بلوچ ءَ را سر بہ بی یا ہر بلوچ ءَ را برسی، گڑا تئی کرا مزنیں وسائلے بہ بیت۔ یا کہ انچیں ڈکشنری تو جوڑ کو، یا کہ انچیں گالبند سازی تو کنائینت، یا دگہ عمل کنائینت، یا کہ دگہ مزنیں پروجیکٹاں، زبان ءِ بنیادی پروجیکٹاں کہ تو گوشے کہ ما آہانی سرا کار کنی، انسائیکلوپیڈیا کو، گڑا تئی کرا مزنیں وسائل بہ بیت۔ ہما ادارہانی کرا کہ پہ وتی ما کہ بچک داشتگاں، آہانی وتی مردمانی پگار نیستاں۔ آ وتی چاہاں وتی زرانی سرا ورنتیں، مہمانے کیتیں وتی زرانی سرا چاہے دنتیں۔ آ ادارہ دگہ چی کت بکنتیں مزنیں کار۔ زر، وسائل ہو انٹلیکچوئل، انٹلیکٹ تئی کرا بہ بی یا کمٹمنٹ بہ بی، کار باز بیتیں۔ کمٹمنٹ مئے بازیں مردمانی کرا ہستیں، بلے بے وسی، لاچاری، ما وتی واری بزگی ہرچ پڑا بچاراں گوں نا، تہنا اے واری بزگی مئے چاگرد ءِ دگہ جاگہ نہ، اے واری بزگی مئے ادب و ادبی ادارہانی توکا، بازیں ادارہانی توکا، گیشتر ادارہانی توکا، مئے کرا، تئی کرا، اگاں 99 ادارہ ہما کہ جوڑ بوتگاں، مثال طور ما مکران ءِ بازیں ادارہ، تو اگاں گوشے نام بگر، ما سجے، مثلاً مبارک قاضی اکیڈمی ءِ کرا چی ہستیں؟ ہچ نیستیں۔ اوتاک ءِ کرا چی ہستیں؟ اے گال ءِ کرا چی ہستیں؟ سید ہاشمی اکیڈمی ءِ کرا چی ہستیں؟ بلوچستان اکیڈمی ءِ کرا چی ہستیں کہ مزنیں پروجیکٹ جوڑ بکن، مردم بسازیتیں؟ چی مطلب مردم سازگ ءَ، کم چہ کم تو کلاسی تو لوٹی۔ دومی ایشیں کہ بچہ یک زمانگی ما ہمے کتابانی سر، کورس کتابانی سر، ہمے پرائیویٹ اسکولانی واسطہ گوں ما کار کتگ گوں، ہمے کتاب ما نوشتہ کتگ اتاں۔ ہمے کتابانی درمیانا ما چوشکہ ورنا اتاں، ما گوں ما اے کتاباناں دگہ ہچ موضوع ایش نہ بو، مارا واجہ گوں اناں۔ والنٹیئرلی کار چنچے حد ءَ تو کنے۔ اے واجہ صاحب ءِ گپاں، شما والنٹیئرلی کار کت نہ کنے تا دیراں۔ من لوٹاں کہ کار تا دیراں بہ مانیتیں، گڑا رائلٹی باقاعدہ یک آ دگہ گپے کہ رائلٹی پدا نہ رسے، پدا معاملہ ہراب بوتا، بلے آئی ءَ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ چنچو پرسنٹ برسیتیں، رائٹر ءَ را چنچو پرسنٹ برسیتیں، پرائیویٹ اسکول ءَ چنچو پرسنٹ، اے درستانی یک فریم ورکے، یک درستانی کچ و کساس گیشینتا کہ انچو پرسنٹ ایشی ءَ، انچو پرسنٹ آئی ءَ، انچو پرسنٹ آئی ءَ۔ اگاں منی گپاں کسے گوں تپاک نہ، برو پرائیویٹ اسکول ءَ مراد اسماعیل صاحب ءَ را، زاہد حسین صاحب ءَ را یا دگہ تئی پنجگور ءِ ظاہر حسین صاحب ءَ را کسے بپولیتیں، جست بکنتیں کہ ہمے وڑ بوتگ کہ نہ بوتگ۔ نوں گپ ءِ مطلب اش انت کہ ما مردم تو کہ درکاں والنٹیئر نہ، یک ورنائے جوش آئی نا، اتکگ شما کار کئیں، بلے رند آئی ءَ را وتی روزگاری رسی، رند دگہ جاگہ یا آئی ءَ چن بیتیں، آئی ءِ ہما کمٹمنٹ کہ استیں، آ ختم بیتیں، آئی ءَ را دگہ زری وسائلی رسگ ءَ نہ، آ چیا تئی گوما بنندی تو مدام کار بکنتیں۔ اے جیڑہ و جنجال استیں اکیڈمیزانی۔ واجہ غفور شاد صاحب، ما تئی باز باز منتوار ایں کہ تو وتی گران بہائیں وہدا چی وہد کش ئے، گوں ما ہم دیوان بیت ئے۔ بلوچی زبان ءِ باروا، جیڑہانی بابت ءَ، لبزانک ءِ بابت ءَ، شاعری ءِ بابت ءَ گوں شما دلجمیں ترانے بو۔ ما امید کشاں کہ دگہ پری ہم شما پہ ما وہد کش ئے، پدا ما شما دیوان کنیں و دگہ بازیں جیڑہ ہستاں کہ آہانی بابت ءَ گپ و تران کنیں، بلے اے وہدا ما سک باز شمئے منتواریں کہ شما اتکے مئے دیوان ءَ بہر زرت۔ شما وشنام بات ئے، شمئے سرئے سلامتی۔ منوار، منوار شمئے، منوار شمئے۔ گلیں چاروکاں، گوں غفور شاد صاحب ءَ مئے دیوان بیت، مجلس بیت، بلوچی زبان ءِ ادب ءِ بازیں معاملاتانی سرا گپور شاد صاحب ءَ دلجمیں وڑیا گپ جا و مئے اے دیوان پدا برجاہ بی، دگہ روچے دگہ پرے گوں ہمے وڑیں بنگپیا۔ بلے ادا ما گوں شما گوشگ لوٹیں، اگاں شما بلوچی پلیٹ فارم چینل سبسکرائب نہ کتا، گڑا الما بکنت۔ ادا شمارا بلوچی زبان و لبزانک بابتا زانت و سرپدی رست کنت۔ بلوچی plate form YouTube channel.